التماس دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہ حکم علی کل حسن اسلام صلوات کا علیہ و علیہ فی حضی ساعت و فی کل ساعت من ساعت لیل و نہار ولیم و حافظم و قیدم و ناصرم و دلیلم و آہم حتیٰ تسکنہو ورزکا تامن وتمتعہو فیہا طویلہ. بسم اللہ الرحمن الرحیم. صلی اللہ محمد و آل محمد. صلوات بواجب اللہ. انہیں کافی جمع ہو مل کے صلوات پڑھو سارے صاحبان بلند و نازلہ. نعرہ تکبیر باز بلند. نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ رسالت. نعرہ حیدری. انہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری. حسینیت. حسینیت. یدیدیت. یدیدیت. اہل بیت دشمن دلانت. برخاندان جناب سیدہ بلند سلوان. کوشش کرو کافی جمع ہو مل کے بلند سلوات پڑھو سارے صاحبان. دعا ہے مالک جمیع مومنین دا بارگاہ مقدس ہیٹو رہے قبول فرماوے. بانیان دا فرشی عزاوی چھایا زاکرین ازام دا پڑھا میں حقیر دی نوکری مالک اپنے بارگاہ ہیچ قبول فرماوے. چودہ دا مالک اللہ جو بیمارین غیر دے مریض دے چالی سال رات روان دا صدقہ مالک صحت کلیتا فرما. جو بے اولادین نے لیسیر دی ماں دی اجڑی دھولی دا صدقہ مالک اولاد نرینہ عطا فرما. چھوڑا نمالک اللہ پہلی اور آخری دعا زمانت ظلم چھا گئے وارست جل ظہور فرما. اس قابل بنا امام دی زیادتوں مشرف سکیے ساری اندوائیں دی قبولیت واسے مل کے بلند سلوات. گارہ وطن بانی میں حسیت دی چاہزر اگر اجازت ہوئے دعا ہوئے تحق جملہ غربت پڑھنا چاہتا. میرے بعد مولد عظیم مدا خان زیزت سیدہ دمیمبر دے مجود ہیں انہوں تے دعا گرنی ہے تھوڑے تو دعا بہن ہی اٹھارہ میرا مندی پردیسی جرول کے مر گئی. میں تیرا وقتی ضائع نہیں کیتا تھوڑے بندہ آئے کیتی ہے لاؤز میں بڑھا ہے کازم رہی این دوڑی غربت کے لی رول کے کون مر گئی جنہ غازی نوکر سکویدہ. میں بسم اللہ کرنا. میں بسم اللہ کرنا. نوکری ہے جتنے ٹو رہے ہو سارے رومن آئے ہو کوشش کیتی کرو ہر مجلے سے چاہ دینا نہ ہی کہاں جنہ کو ضرور لیتی کرو جنہ گھر دھا گھر دے چھوڑے. دعا مانگی کرو جڑی شام دا پند کر کے اندھی انشاءاللہ راضی ہو کے ہوئے. میں کنات قربان کرم بین آئی اٹھارہ میرا مندی پردیس رول کے مر گئی اور رول کے مر گئی جکو اکبرہ دا ہاتھ تلے جنازہ میں ادھرہ تلے جیسا. میں بسم اللہ کرم دویاں سرت رکھن بیمار آسمان دو موک کر کے دے میں اللہ میری غربت دیکھ میں سجاد دے دے وڈا غریبا میری پھپی رول کے مر گئی ہے میں سجاد کفن نہیں دے سکیا. صدقے صدقے صدقے. میں بسم اللہ کرام. میں بسم اللہ کرام. تقریباً ہر رگ پرنم ہو گئی اور مقصد یہ ہوئی میں بسم اللہ کرام زنگی اندر آزو میں رو رو کے آنکھیں میں اللہ میں نے غربت دیکھ میں سجاد دے دا غریبا میری پھپھی پردیس ہی تو رل کے مر گئی ہے میں کفن نہیں دے سکیا. مدھکل ماریس نادی
ਦੀ ਉਮਰ ਮੰਦੀ ਦਾਦੀ ਦਾਦੀ ਸੱਜਣਾ ਦੇ ਦਰਦ ਆਉਂਦੇ ਹਨ ਮੋਇਆ ਨਾਲ ਮਰ ਕੋਈ ਨਹੀਂ ਵਹਿੰਦਾ ਸੱਜਣਾ ਦੇ ਦਰਦ ਆਉਂਦੇ ਹਨ ਕਬਰ ਛੋੜ ਤੇ ਵਤਨ ਦੇ ਵੱਲ ਜਲੋ ਆਏ ਕਰਨ ਦਾ ਜੁਮਲਾ ਖਜਨਾ ਕਸਨਾ ਕਬਰ ਛੋੜ ਤੇ ਵਤਨ ਦੇ ਵੱਲ ਜਲੋ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀਏ ਕਿਹੜਾ ਵਤਨ ਦਾਦੀ ਵਤਨ ਮਦੀਨਾ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਤੂੰ ਮਦੀਨੇ ਵੱਜ ਵਸ ਮੇਰਾ ਉਹ ਮਦੀਨਾ ਹੈ ਜਿੱਥਾ ਰੋਲ ਮੋਈ ਦੀ ਕਬਰ ਹੈ ਵਤਨ ਵਾਲੇ ਮੋਮਿਨ ਬੈਠੇ ਹੋ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੇ ਜੁਮਲੇ ਬਜ਼ੁਰਗ ਪੜਦੇ ਹਨ ਟੁਰਦੇ ਸਜਾਦ ਦੀ ਕੱਢ ਲੈ ਦੀ ਰਹੀ ਜਬ ਤੱਕ ਦਿਸਦਾ ਰਹੇ ਦੇ ਧੀਰੇ ਜਦਾ ਅੱਖਾਂ ਦੇ ਬੋਝੇ ਲੋਏ ਕੱਬਰ ਤੇ ਮੱਥਾ ਮਾਰ ਕੇ ਅਜੇ ਜਾਗ ਵਤਨਾ ਲੋ ਵੱਲੇ ਵੱਲੇ ਰੇ ਵਾ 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 ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਵਤਨਾ ਲੈ ਵੱਲੇ ਵੱਲੇ ਨੇ ਟੁਰ ਗਿਆ ਸਜਾਦ ਤੇ ਕੱਬਰ ਤੇ ਰਹਿ ਗਈ ਅੱਬਾ ਦੀ ਮਲਕਾ 35 ਸਾਲ ਕੀਤੇ ਸਲੀ ਦੀ ਧੀ ਦੀ ਕੱਬਰ ਦੀ ਮੁਜਾਵਰੀ ਦਸਤੂਰ ਹੋਇਆ ਸੁਬਾ ਹੋਇਆ ਖਤਮ ਕੁਰਾਨ ਦਾ ਕਰਿਆ ਇਤਨੀ ਦੁਆ ਮੰਗੋ ਮੇਰੇ ਸਜਾਦ ਦਾ ਇੱਕ ਬਾਕਰੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਬਾਕਰ ਦੇ ਲੱਖ ਹੋਵੇ ਮੈਂ ਕਿਨਾਤ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂ ਮੈਂ ਸਵੈਣ ਦੇ ਕਰੀਬ ਮਾਤਮੀ 5 ਮੁਹਰਮ ਦਾ ਡੀਂਹ ਚੜਾ ਖਤਮ ਕੁਰਾਨ ਦਾ ਕੀਤਾ ਉੱਠਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਅਸ ਉੱਠ ਹੀ ਨਹੀਂ ਸਕੀ ਕਬਰ ਕੋ ਹਾਂ ਨਾ ਲਾ ਕੇ ਜੇ ਪੱਕ ਲੱਗੇ ਨੌਕਰੀ ਮੁੱਕ ਗਈ ਹੈ ਬਚਦੀ ਨਾ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰ ਮੈਂ ਵੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋ ਜਿਹੜੇ ਰੋ ਸਕਦੇ ਹੋ ਜੀ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਪੱਕ ਲੱਗੇ ਨੌਕਰੀ ਮੁੱਕ ਗਈ ਬਚਦੀ ਨਾ ਕਬਰ ਹੀ ਜਵਾਇਣ ਬੁਲੰਦ ਹੋਏ ਤੂੰ ਕਿ ਬਿਵਾਰੇ ਸੇ ਕੌਣ ਹੈ ਮੇਰਾ ਮਾਰੇ ਸਾ ਜੇ ਸੱਡ ਮਾਰ ਸ਼ਾਮ ਦੇ ਸੰਗਤੀ ਕੋ ਅਕਲ ਮਾਰੀ ਸਜਾਦ ਦਾਦੀ ਦਾ ਔਖਾ ਵੇ ਲਈ ਦਾਦੀ ਤੇ ਗੁਰਬਤ ਛਾ ਗਈ ਵਤਨ ਅੱਲਾ ਹਾਏ ਕਰ ਨ ਕਰ ਤੇਰੇ ਮੁਕਦਰ ਹੈ ਇਹ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਗੈਰਤ ਦੇ ਮਰੀਜ਼ ਦੀ ਹਾਲਤ ਕਿਹੜੀ ਆਈ ਸਦਕੇ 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 ਜ਼ਹਿਰ ਮਿਲੀ ਜਿਗਰ ਦੇ ਟੁਕੜੇ ਤਵੀਜ ਕੇ ਬਹਿਰ ਪਿਆ ਨੇ ਨੱਖਾਂ ਚ ਖੂਨ ਹੈ ਮੂੰਹ ਚ ਖੂਨ ਹੈ ਮਾਕਰ ਸਾਹਮਣੇ ਵਾਲੇ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਦੇ ਆਏ ਬਾਬਾ ਵੱਤ ਕੋਈ ਨਵਾਂ ਜ਼ੁਲਮ ਹੈ ਅੱਗੇ ਤੁਹਾਡੇ ਅੱਖਾਂ ਚ ਖੂਨ ਹੈ ਬਾਬਾ ਅੱਜ ਤੁਹਾਡੇ ਮੂੰਹ ਚ ਖੂਨ ਜਾ ਰਹੀ ਹੈ ਬਾਬਾ ਵੱਤ ਕੋਈ ਦੁਨੀਆ ਦਾ ਨਵਾਂ ਲੁੱਕ ਹੈ ਪੁੱਤਰ ਦਾ ਮੂੰਹ ਚੁੰਮ ਕੇ ਆ ਦੇ ਰਾਤ ਮੈਂ ਇੱਥੇ ਰੋਸਾਂ ਮੈਂ ਕਬਰ ਹੀ ਜਰੋਸਾ ਮੈਂ ਹਸ਼ਰ ਹੀ ਜਰੋਸਾ ਇੱਕ ਵਜ੍ਹਾ ਦਰਦ ਹੈ ਜਿਹੜਾ ਮੈਂ ਸਜਾਦ ਨੂੰ ਮਹਿਸ਼ਰ ਤੇ ਨਹੀਂ ਭੁੱਲਣਾ ਬਾਕਰਾ ਦੇ ਬਾਬਾ ਕਿਹੜਾ ਦਰਦ ਹੈ ਰੋ ਕੇ ਤੇ ਦਸਤੂਰ ਜ਼ਮਾਨਾ ਹੈ ਮੇਰਾ ਭੇੜੀ ਦੇ ਦਾਜ ਬਣੇ ਦਿਨ ਮੈਂ ਸਜਾ ਦੇ ਦਾ ਵਦਾ ਗਰੀਬਾ ਸ਼ਾਮੇ ਗਰੀਬਾ ਮੇਰੀ ਭੇੜ ਮੇਰਾ ਮੋਢ ਹਿਲਾਇਆ ਮੋਢ ਹਿਲਾ ਕੇ ਦੀ ਜਾ ਅਕਬਰ ਦੇ ਕਾਤਿਲ ਮੇਰਾ ਦਾਜ ਲੁੱਟ ਗਏ ਸਦਕੇ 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 ਇੱਕ ਮੰਗਲ ਵਦਾ ਹੋ ਜਾ ਤੇ ਮੈਂ ਵੈਣ ਸ਼ੁਰੂ ਕਰਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਜਾਗ ਅਕਬਰ ਦੇ ਕਾਤਲ ਮੈਨੂੰ ਦਾਜ ਲੁੱਟ ਗਏ ਤੇ ਵੱਧ ਰੋ ਕੇ ਤੇ ਬਚਦਾ ਮੈਂ ਨਾ ਲਗਾਵਾਂ ਸ਼ਾਮ ਦਾਦੀ ਫਿਜ਼ਾ ਦਾ ਆਖਰੀ ਵੇਲਾ ਹੈ ਵਾਂਜੋ ਦੇ ਗੁਸਲ ਕਫਨ ਦੀ ਕਰ ਜਿਹੜੇ ਮਾਤਮ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਦੇਖਣਾ ਮੇਰੇ ਪਾਸੇ ਵਾਂਜੇ ਉਹਦੇ ਗੁਸਲ ਕਫਨ ਦੀ ਕਰਾ ਦੇ ਬਾਬਾ ਦੇ ਸਹਿੰਦੇ ਆਪ ਪੈ ਗਏ ਬਚਦੇ ਤੁਸਾਂ ਨਹੀਂ ਵੇ ਤਾਂ ਕੋਈ ਹਾਲਤ ਦੀ ਛੋੜ ਕੇ ਮੈਂ ਸ਼ਾਮ ਅੱਜ ਵਜਣਾ ਜ਼ਰੂਰ ਪਹੁੰਚੀ ਸ਼ਰੀਫਾਂ ਕੋ ਅਹਿਸਾਨ ਭੁੱਲ ਨਹੀਂ ਵੈਂਦੇ ਸਾਡੇ ਪਾਲਣਾ ਲਈ ਮਾਰੇ ਸਦਕੇ ਸਦਕੇ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਸਾਡੇ ਪਾਲਣ ਵਾਲੀ ਮਾਂ ਇੱਥਾ ਇਹ ਹਾਲਤ ਆਪਰੀ ਗੱਲ ਤੇ ਮੈਂ ਸ਼ੁਰੂ ਇਡੋ ਚਾਚਾ ਜੀ ਕਬਰ ਕੋ ਹਾਂਦ ਨਾਲ ਲਈ ਬੈਠੀਏ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਬੈਠੀ ਆਦੀ ਅਲੀ ਦੀ ਧੀ ਕਿਹੜਾ ਦੁੱਖ ਹੈ ਜਿਹਦੇ ਚ ਮੈਂ ਭਾਈ ਵਾਲ ਨਾ ਰਹੀ ਸਦਕੇ ਸਦਕੇ ਸਮਝ ਗਏ ਕਰਨਾ ਜੀ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਕਿਹੜਾ ਦੁੱਖ ਹੈ ਜਿਹਦੇ ਚ ਮੈਂ ਭਾਈ ਵਾਲ ਨਾ ਰਹੀ ਰੋ ਕੇ ਅਜੇ ਤ੍ਰੈ ਹਕਲਾ ਮਾਰੀ ਮਾਲ ਕੋਈ ਨਹੀਂ ਆਇਆ ਅਜੇ ਦੁੱਖ ਕਿਹੜਾ ਹੈ ਮਦੀਨਾ ਛੋੜਾ ਮੈਂ ਨਾਲ ਘਰ ਬਲਾ ਆਏ ਬਈ ਜਲੰਧਰ ਮੈਂ ਨਾਲ ਰੋ ਰੋ ਕੇ ਅਜੇ ਅਗਰ ਪਾਣੀ ਬੰਦ ਹੋਏ ਪੀਤਾ ਮੈਂ ਕੋਈ ਨਹੀਂ ਰੋ ਰੋ ਕੇ ਅਜੇ ਅਗਰ ਸਜਾਦ ਕੰਡ ਤੇ ਜਲੇ ਨਾ ਰਹੇ ਮੈਂ ਹੱਥਾਂ ਦੇ ਜਲੇ ਨਹੀਂ ਰਹੇ
صدقے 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 میں بسم اللہ کرا کر سجاد کڑ تے جلے اندر ہے میں ہتھ تے جلے نہیں رہی ہاں کیڑا دکھ ہے جے وچ میں بھائی واں نہ رہی ترے حقل ماریم کوئی نہیں آیا ترے حقل ماریم کوئی نہیں آیا اینو کڑ پچھوا کھڑے جناب باقر نوے ہتھ متھے ترکے سدادی میرا سلام قبر تو سر جا کے دل کا سلام مبارک ہوئی سجاد رت رک گئی آج ڈانی میں سجاد نہیں میں سجاد بکرانی پگلا گئے بابا دئی سمجھ کے نہیں آیا آج ڈانی گلے نہ رہے میرے بابے داؤ دے میں زہر ملی ہوئی ہے سارے شامل ہو سارے شامل ہو زہر ملی ہوئی ہے انہیں جگر دے ٹکڑے کبھی کے بیر پیا دے آج یہ بچنی نہا منت لا بابا ملا باکر ملی ادراز کی دیئے ہپا ایدی ملکہ جتا ہے قبر تے جھڑ پئیے نش کر گئی ہے باکر تلیاں میں تھا ملے دایا رو رو کے بیتا دے داریو صدقے میں بسم اللہ کرا نانی میں غریبا مدینہ نہیں شام کیو دی حالت بڑھئی رہی جڑے بہے کر سکتے میں لے الفاظ نہیں گیا دیو سجاد وڈا غریب 40 سال رت روڑ دے بعد موت وطن دے آئی ہے او دی انہیڑی تھوڑے لا دی او دی غربت درنیا نہری دری آئی جمعے در ہو رہی کربلا دو زخمی آئی گھوڑے دیواغ ہاتھی دائی کہولے سجے دے دائی کہولے چھتے دے دائی اکل مار گیا دا عباس کے میں ڈر گئے ہو مرحبا مرحبا جی نوکرا نوکرا آجائی عباس کی ڈر گئے جنہیں ماتم کر سکتے میرے علی پاس رکھایا ڈر گئی دنیا تو غسل مل گئی کفن جنازہ تیار فضا دا جنازہ پڑھاوڑ ملائے پیان اللہ کل میرے امام کو قید انتظار ماتم یا میرے امام کو قید انتظار قید سجدے دے قید لے خبے دے دے امام نے نگاہ پئیے مشرے کل پاس جب گھول سوار پیانے آئے جنہیں جو فضا دا ودا پترے جنہ نہ ہو دے وطن جو دریئی آنکھ دریئی پردے دن کے غریب نے میت ادھر نکرایا داود حقل مار گیا دے یا میرا منت لا گھول رکھو آدھے ان تے دیکھو کوئی غریب ہے بسم اللہ بسم اللہ میں بسم اللہ کرا ان تے دیکھو کوئی غریب ہے جنہ نال جنہ دا پڑا وڑا لکھوئی دے ماتمیوں فضا دے بچڑے ہی میں آئے جو جہت دو پاڑیا گا لگیا صفا کو جناب باکرے پچھو دو دے اور جنہ دا پڑا وڑا لکھوئی دے مطام دے وارا سے جاگ ہندہ میرے ماں پچھا موگی دھایا اکل مار گل دو اجازت ہے تری ماں جنال پڑھاوا قدمہ کے اکلا گیا دے مولا میرے قلم پچھ دے گے میری ماں آج سجار تیری رل مئی ماں واہ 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 میں بسم اللہ کرا آج سجار تیری رل مئی ماں بزار گئی ہے دربار گئی ہے نروان دی رہی ہے بھائی جان مل گئی اجازت پڑھی گیا جنازہ صاف توڑیا دو امام نے قدمہ دیا تھلائے آدھے مولا ساری زندگی توری نوکری کی جد ہوڑ میری ماں مر گئی ہے منت لاؤ امام حکم نے ہو میں ماں دے نال لے دا میری ماں میرے نال لاؤے اجازت ملنا جڑ ماتم کر سکتے میرے الفاظ رکھایا ادھو فضا دے بچرے ٹورے رہنے ماں باگر ٹورائی حقل مار گیا دے داری جا بچڑے ملا رائے دیا بچڑا دلا میں کفر دے بان کھول گئے آج یہ بسم اللہ کرا میں دا حسان آئے یا میں دا حسائل آئے آج نانا دی وطن دے بچڑے ملا رائے دیا آج یا محمد دے خمائے دودا صدقے صدقے میں بسم اللہ کرا آج یا محمد دے خمائے
ਕੀਤੇ